ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈنكى لېكسىيەلىرىمىز ۋە ۋەزىيەت ھەققىدىكى پىكىرلىرىمىزنى باشلايمىز. ۋەتەنداش، بۈگۈن چىسلاغ 2025-يىل 8-ئاينىڭ 29-كۈنى، ھەپتىگە جۈمە، ۋەتەنداش. بۈگۈنكى ۋەزىيىتىمىزنى باشلاشتىن ئاۋۋال ئۇنى قىسقا خەۋەرلەردە كۆرىسىلەر. ۋەتەنداشلارغا ئېيتىدىغىنىمىز، تۈنۈگۈن نېمە دېدۇق؟ تەيۋەندە ئېنېرگىيە مەنبەسى تۈگىمەيدىغان، پۈتمەيدىغان دېدۇق. ئۇنىڭ كەينىدىلا نېمە دېدۇق؟ ھازىر شىنجاڭ ئۇيغۇر ئاپتونوم رايونىدا، مۇستەملىكە ئۇيغۇرىستاندا نېفىت زاپىسى بايقالدى. بۇ بايقاش ئوتتۇرا شەرقتىكى نېفىت زاپىسىدىن سەككىز ھەسسە ئارتۇق. بۈگۈن مەن سىلەرگە تەييارلاپ كېلىمەن دېگەن ئىدىم. شۇ لېكسىيەلىرىمنى تەييارلاپ كەلدىم. بىرىنچىسى، مەسىلەن، تەيۋەندە بايقالغان چەكسىز ئېنېرگىيە مەنبىيى، خام نېفىتلىكتىنمۇ قىممەت، مەڭگۈ ئېچىلىپ تۈگىمەيدىغان مەنبەدۇر. قانچە چوڭقۇر كولىغانسېرى ھەرگىزمۇ تۈگىمەيدۇ. تەيۋەنگە خاس بولغان ئالاھىدە ئېنېرگىيە مەنبەيى. دەرۋەقە، تەيۋەندە ياسالغان نەرسىلەر ئادەتتىكىدەك نەرسىلەر ئەمەس. تەيۋەننىڭ غۇرۇرى تور بېتى، 8-ئاينىڭ 28-كۈنى، يۇتۇب. مەن تۈنۈگۈن سىلەرگە بۇنىڭغا ۋەدە بەرگەن ئىدىم. ھازىر مەن بۇنىڭ ماۋزۇسىنى ئېكراندىكى خەت تېزىسلىرىنى كۆچۈرۈپ ھازىر سىلەرگە كۆرسەتتىم. بىراق بۇنىڭ ۋىدېئو فىلىمىنى يوقىتىپ قويدۇم، قاچۇرۇپ قويدۇم، ۋەتەنداش، ساقلىيالماپتىمەن. شۇڭا سىلەردىن ئۆزۈر سورايمەن، ۋەتەنداش، كەچۈرۈم سورايمەن، ۋەتەنداشلار. مۇشۇ ماۋزۇدىن خەۋەر تېپىڭ، بۇنى تەھلىل قىلىپ باقايلى. تەيۋەندە خام نېفىت بايقالدىمۇ ياق؟ خام نېفىت بايقالغان ھالەتتىمۇ خام نېفىتنىڭ قىممىتىدىن قىممەت شۇنداق بىر مەنبە بايقالدى دەيدۇ. بۇ ئېھتىمال، ھازىر پەرەز ئاساسىدا سۆزلەيلى. ئېھتىمال ھازىرقى ئۇچۇر دەۋرى ياكى ئىلىم-پەن دەۋرى ياكى ھازىرقى AI دەۋرى، مۇشۇ بىلىم، مۇشۇ تېخنىكىغا تايىنىپ، ھازىر كىشىلەر تور بېتىدە تەسۋىرلەۋاتقان، يېزىۋاتقان خەتلەرنىڭ، سۆزلەرنىڭ مەنىسىگە قارىسىڭىز، بۈگۈنكى دۇنيا ئىقتىسادىنىڭ 99 پىرسەنتىنى تەيۋەنلىكلەر ياراتتى. يەنى بۇ دېگەنلىك، تەيۋەنلىكلەر تېخنىكا ئارقىلىق دۇنياغا تېخنىكا ئارقىلىق ياردەم، تېخنىكا ئارقىلىق ئېكسپورت، تېخنىكىنى سېتىپ بېرىش ئارقىلىق پۈتۈن دۇنيا ئىقتىسادىنىڭ 90 پىرسەنتىنى تەيۋەنلىكلەر ياراتتى دېگەن تور بەتچە پىكىرلەر ئوتتۇرىغا چىقتى. بەلكى بۇ ئەمدى خىتاي دۆلىتى تەيۋەن دېگەنمۇ، ئەمدى بۇ يەردە بىر كۆرەڭلىك بىلەن ئارتۇقچە ماختىنىشمۇ بار بولۇشى مۇمكىن. لېكىن بۇنىڭ قانداق بولۇشىدىن قەتئىينەزەر، بۈگۈن تەيۋەندە ئېچىلىپ تۈگىمەيدىغان، ئىشلىتىپ تۈگىمەيدىغان ئېنېرگىيە مەنبىيى بايقالدى دېسە، مۇشۇ ئىلىم-پەن تېخنىكا نەتىجىلىرىگە قارىتىپ شۇنداق دېگەن بولسا كېرەك، ۋەتەندىشىم. لېكىن بۇ يەردە ئېنېرگىيە دېگەن سۆزنى ئېلىپ قالايلى. چۈنكى ھازىر تەيۋەندىن، تەيۋەنگە مۇناسىۋەتلىك ئېنېرگىيە دېگەن گەپ ئىسىمغا چىقتى. ئىسىم ئوتتۇرىغا چىقتى. شۇنىڭغا مۇناسىۋەتلىك ھازىر شىنجاڭدا ھەم ئېنېرگىيە ۋە شىنجاڭدىكى ئېنېرگىيە خام نېفىت زاپاس مەنبىيى ئوتتۇرىغا چىقتى. ھەم تەيۋەن بولۇپ ئوتتۇرىغا چىقتى، ھەم مۇستەملىكە ئۇيغۇرىستان بولۇپ ئوتتۇرىغا چىقتى. مەن قىزىقىدىغان نۇقتا دەل مۇشۇ سېلىشتۇرۇش نۇقتىسىدۇر، ۋەتەندىشىم. بۇ شۇ يەردە شۇنداق تۇرۇپ تۇرسۇن سىزگە ھازىر. ئەمدى بۇ خەۋەردىن كېيىن ئەمدى يېتىپ كەلگەن قىسقا خەۋەرلەرگە نەزەر سېلىڭ. جىددىي يېتىپ كەلگەن بىر پارچە خەت. شى جىنپىڭ باشقىلار بەلگىلەيدىغان ئورۇنغا چۈشۈپ قالدى. دېمەك، ۋاقىت ۋە بەلگىلەش ۋاقىتى باشقىلارنىڭ قولىغا ئۆتۈپ كەتتى. شى جىنپىڭدا ئەمدى بەلگىلەيدىغان ھوقۇق يوق. شى جىنپىڭنىڭ ئورنى بەلگىلىنىدىغان ئورۇن بولۇپ قالدى. پەردە كۆز ياش بىلەن خۇ چۇڭخۇا، پەردە كۆز ياش بىلەن يېپىلىدۇ. ياكى ئېچىلغان پەردە، ياكى ئويۇننىڭ پەردىسى ئەمدىلىكتە كۆز ياش بىلەن يېپىلىدۇ. يا كۆزىگە ياش ئېلىپ تۇرۇپ پەردىنى چۈشۈرىدۇ دېگەنلىكتۇر. خۇ چۇڭخۇا، بىز سىلەرگە ئېيتىۋاتقان بۇ كىشى ھازىر ناھايىتى تېز، لېكىن ئاجىز باش سېكرېتار بولۇپ قېلىشى مۇمكىن. مۇشۇ كىشىلەرنى ھازىر ساناۋاتىدۇ. مەركەزدە ئۇنداق ئۆزگىرىش، مۇنداق ئۆزگىرىش. دوستۇم، بۇ يەردە نوپۇز مەسىلىسى بار. ھوقۇق نوپۇز مەسىلىسى بار. ھوقۇق نوپۇز مەسىلىسى ھەر بىر شەخسنىڭ ئالدىغا دۇچ كېلىدۇ. جۇڭنەنخەيدە ئەڭ مۇھىم مەسىلە مانا مۇشۇ مەسىلە. ھەل قىلغۇچ مەسىلە نوپۇز مەسىلىسى. كىمنىڭ جۇڭنەنخەيگە كىرىشى، كىمنىڭ جۇڭنەنخەيدە باش سېكرېتار بولۇشى، بۇ ئىككىنچى گەپ. نوپۇز مەسىلىسى. بۇ نوپۇز مەسىلىسى ئەتراپنىڭ ئېتىراپ قىلىشىغا ئېرىشەلمىسە، ھەرقانداق كىشىنىڭ جۇڭنەنخەيگە كىرىشى، جۇڭنەنخەيدە بىرىنچى قول ئادەم بولۇشى مۇمكىن ئەمەس، ئىشقا ئاشمايدۇ، ۋەتەندىشىم. بۇ بىرلا جۇڭگو ئۈچۈن شۇنداق ئەمەس، پۈتۈن دۇنيا ئۈچۈن. دېموكراتىك دۆلەتلەردىن باشقا مۇستەبىت دۆلەتلەرنىڭ ھەممىسىگە ئوخشاش گەپ دېگەن گەپ، ۋەتەنداش. شۇڭا خو چۈنخۇا ھازىر ئاجىز سېكرېتار بولۇپ قېلىشى مۇمكىن. قانداق بولۇشىدىن قەتئىينەزەر، ھازىر خو چۈنخۇا بىلەن ۋاڭ ياڭ يەنە ئوتتۇرىغا چىقىشقا باشلىدى. جاڭ يۈشا شى جىنپىڭنى باشقۇرۇش ئاستىغا ئالدى. باشتا نېمە دېدۇق؟ بەلگىلەش ئورنىدىن شى جىنپىڭ بەلگىلىنىش ئورنىغا چۈشۈپ قالدى. جاڭ يۈشا شى جىنپىڭنى باشقۇرۇش ئاستىغا ئالدى دەيدۇ، ۋەتەندىشىم. بۇ تور بەت فىلىم، ۋىدېئو فىلىمنى ئىشلىگۈچى دايۈ پەيئەن. 8-ئاينىڭ 29-كۈنى يۇتۇپ. يەنە بىر خەۋەر، مەسىلەن، ئېكراندا ھەربىي پارات ھارپىسىدا غەيرىي ھەرىكەتلەر ئوتتۇرىغا چىقىشقا باشلىدى بېيجىڭدا، جۇڭگودا. 9-ئاينىڭ 3-كۈنى شى جىنپىڭغا قول سالامدۇ؟ ھازىر مۇشۇ غەيرىي ھەرىكەتلەر كىشىلەرنى گۇمانغا كەلتۈرۈۋاتىدۇ. 9-ئاينىڭ 3-كۈنى شى جىنپىڭغا بۇ ھەرىكەتلەرنىڭ باش كۈچى ياكى تەشكىللىگۈچى چوڭ كۈچى شى جىنپىڭغا قول سالامدۇ؟ قول سېلىشى مۇمكىنمۇ دەيدۇ، ۋەتەنداش. 82-گۇرۇپپىۋوي ئارمىيەدىن جىددىي خەۋەر. ھەربىي پارات تۇيۇقسىز ئۆزگىرىپ، ئۇرۇشقا قاتنىشىش بولۇپ ھېسابلىنىشى ياكى ئۇرۇشقا قاتنىشىش بولۇپ چىقىشى مۇمكىنمۇ؟ ھەربىي پاراتنى بىر مانېۋىر شەكىللىك بىر نېمە دەپ ھېسابلىسىڭىز، ھېسابتا ھەربىي پارات ئۆتكۈزۈلۈش بىلەن مەيدان سۈپىتىدە دەرھال خاراكتېرى دەرھال ئۆزگىرىش يۈز بېرىپ، جۇڭگو ئارمىيەسى ئۇرۇشقا قاتنىشىشى مۇمكىنمۇ؟ بۇ يەردە ئۇرۇش، قايسى ئۇرۇش؟ بىر نەرسە دېمەپتۇ، ۋەتەنداش. قايسى ئۇرۇش قاتنىشىش؟ يەنە ئۇرۇشقا قاتنىشىدۇ. بۇ يەردە بىر نەرسە دېمەپتۇ. لېكىن دەيدۇ، خەلق ئارىسىدا ئېقىپ يۈرگەن گەپلەر ياكى جامائەت پىكرى، مەتبۇئات پىكرى ئەمەس، جامائەت پىكرى بويىچە ھۆكۈم قىلسىڭىز، دەل مۇشۇ كۈنى ھەرىكەت باشلىنىدۇ. قايسى ھەرىكەت؟ مەسىلەن، شى جىنپىڭغا قول سېلىش ياكى قايسى ھەرىكەت؟ ھەربىي ئۆزگىرىش ياكى قايسى ھەرىكەت؟ سىياسىي ئۆزگىرىش. دەل شۇ كۈنى، دەل مۇشۇ كۈنى ھەرىكەت باشلىنىدۇ، دېدى. ئۈمىد ساداسى تىۋى، كونىغۇ بۇ. بۇ ۋىدېئو فىلىم تور بېتى، كونا تور بېتى، ۋەتەنداش. ئەمدى يەنە بىر خەۋەر. ئامېرىكا دۆلەت مەجلىسى كېڭەش پالاتاسى ھەربىي ئىشلار كومىتېتىنىڭ رەئىسى ۋەكىللەر ئۆمىكىنى باشلاپ تۇيۇقسىز تەيۋەنگە يېتىپ كەلدى. خۇددى يۇقىرىقى خەۋەرلەرگە جاۋاب بەرگەندەك بىر خەۋەر بولدىغۇ بۇ، جېنىم ئۇكام، ۋاي، ۋاي. ۋەتەنداشلىرىم، قانداق گەپ بولدى؟ بىز يۇقىرىدا تەھلىل قىلىپ كەلدۇق، ئەمدى مەيەگە كەلگەندە ھازىر ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مەجلىسى كېڭەش پالاتا ھەربىي ئىشلار كومىتېتىنىڭ رەئىسى ۋەكىللەر ئۆمىكىنى باشلاپ تەيۋەنگە يېتىپ كەلدى. بۇ ۋەقەت دىققەت قوزغايدىغان ۋاقىت ئىدى. مانا بۇ گەپلەر بىر-بىرىگە ماسلىشىپ كېلىۋاتىدىغۇ، ۋەتەنداش، ئەي. بىر-بىرىگە ماسلىشىپ كېلىۋاتىدۇ. قاراڭ، بۇ ۋاقىت ياكى كېڭەش پالاتاسى ھەربىي ئىشلار كومىتېتىنىڭ رەئىسىنىڭ تەيۋەنگە بېرىشىدىن ئىبارەت بۇ ۋاقىت دىققەت قوزغايدىغان ۋاقىت ئىدى. مىنشى تور بېتى، 8-ئاينىڭ 29-كۈنى يۇتۇپ. يەنە بىر خەۋەر ئېكراندا. شى جىنپىڭ سىياسىي ھاكىمىيىتى سەكراتقا چۈشۈش ھارپىسىدا. جاڭ يۈشا پۈتۈن مەملىكەت بويىچە ھەربىي باشقۇرۇش گىرۋىكىگە يېتىپ كەلدى ياكى ھەربىي باشقۇرۇشقا مەجبۇر بولۇپ قالدى. جۇڭگونىڭ تەقدىرى بۇرۇلۇش ھارپىسىدا. ئەسلى ماۋزۇ، جۇڭگودا زور ئۆزگىرىش ھارپىسىدا، جۇڭگو زور ئۆزگىرىش ھارپىسىدا تۇرۇۋاتىدۇ. شى جىنپىڭ ھەر قانداق ۋاقىت ئىچىدە گۇمران بولىدۇ ياكى تەختتىن چۈشىدۇ. جاڭ يۈشا پۈتۈن مەملىكەتنى ھەربىي باشقۇرۇش بۇيرۇقى ئېلان قىلىدۇ. جاڭ يۈشيا پۈتۈن مەملىكەتكە ھەربىي باشقۇرۇش بۇيرۇقى ئېلان قىلدى. بۇنىڭ خۇليىرېن ۋىدېئو فىلىم تور بېتى، 8-ئاينىڭ 28-كۈنى، يۇتۇب، ۋەتەنداش. ئېكراندا قىزىل ئىككىنچى ئەۋلادتىن بىر پارچە خەت كەلدى. ۋېنجياباۋ جاڭ يۈشيا قوماندانلىقىنى مۇستەھكەملىدى، ئىگىلىدى. شى جىنپىڭ گۇرۇھى قاققان قوزۇقتەك قېتىپلا تۇرۇپ قالدى. ئۈمىد ساداسى. بۇ يەردە نېمە دەيدۇ؟ ۋېنجياباۋ، سابىق ۋەزىر. ئۇنىڭدىن كېيىن جاڭ يۈشيا ئىككىسى بىرلەشتى دېگەنلىكمۇ؟ ھەر ئىككىسى ھازىر قوماندانلىقنى، مەسىلەن، ھەربىي پاراتقا قوماندانلىق قىلىدىغان ئىش شۇنىڭ ئىچىدىمۇ؟ مەسىلەن، پۈتۈن مەملىكەتكە ھەربىي ھالەت ئېلان قىلىدىغان ھوقۇقمۇ شۇنىڭ ئىچىدىمۇ ياكى جاڭ يۈشيا ئىككىسى ھازىر ۋېنجياباۋ؟ مۇشۇ ھەرىكەتلەرنىڭ ھەممىسى يىغىنچاقلىغاندا، ۋېنجياباۋ سابىق ۋەزىر بىلەن جاڭ يۈشيا مارشال ياكى ھازىرقى ھەربىي ئىشلار كومىتېتىنىڭ مۇئاۋىن رەئىسى، بۇ ئىككىيلەن ۋەزىيەتنى كونترول قىلدى دېگەن مەنىدە نېمە دەيدۇ؟ رەئىس شى جىنپىڭ گۇرۇھى داڭ قېتىپ قاراپلا قالدى. يەنە بىر خەۋەر، ۋەتەنداش، ئېكراندا بېيجىڭدا زور ئۆزگىرىش. ھەربىي تەرەپ ھوقۇقنى ئۆتكۈزۈپ ئالدى. دېمەك، يۇقىرىقىلارنى خۇلاسىلىغاندا كېلىۋاتىدىغۇ، ۋەتەنداش، قاراڭ. ئېكراندا بېيجىڭدا زور ئۆزگىرىش. ھەربىي تەرەپ ھوقۇقنى ئۆتكۈزۈپ ئالدى. ئامېرىكا كىم بىلەن ئۇرۇش قىلىشى كېرەك؟ مەسىلەن، ئامېرىكا ئۇرۇش قىلماقچى بولسا، كىم بىلەن ئۇرۇش قىلىشى كېرەك؟ ئەسلى ماۋزۇ، يۇقىرى قاتلامدىن خەۋەر كەلدى. جۇڭگو كومپارتىيەسى ھەربىي پارات ئۆتكۈزۈش ئالدىدا تۇيۇقسىز ئۆزگىرىش يۈز بەردى. يۈز بېرىش مۇمكىن دەپ كەلدۇق باشتا، شۇنداقمۇ؟ ئەمدى ما يەردە ھازىر تۇيۇقسىز ئۆزگىرىش يۈز بەردى دەپ ھۆكۈم قىلىۋاتىدۇ، ۋەتەنداش. پىرېزىدېنت دونالد ترامپ، ئامېرىكا قوشما شتاتلىرى پىرېزىدېنت دونالد ترامپ زور كۆلەملىك ئۇرۇشقا تەييارلىق قىلدى. رۇسىيەنىڭ ھەربىي قوراللىرى ياۋروپاغا توغرىلاندى. ئۈمىد ساداسى تىۋى، 8-ئاينىڭ 29-كۈنى يۇتۇب. ئامېرىكىلىقلار ئۇرۇش قىلمايدۇ، مەجبۇرلانمىسا، ئادەتتە مەجبۇرلانمىسا، شۇنداق بېسىم ئاستىدا قالمىسا، مەسىلەن، ئەسكەر چىقىرىش بېسىمى ياكى ئەسكەر يوللاش بېسىمى دېگەندەك مۇشۇنداق تەرتىپلىك ياكى ھەرىكەتلەرگە دۇچ بولۇپ قالمىسا، مەجبۇرلانمىسا، ئامېرىكا خەلقى ئۇرۇشمايدۇ. ئامېرىكا خەلقىنىڭ شوئارى بۇجەن ئەرشەن، خىتايچە. ئۇرۇش قىلماي تۇرۇپ غەلىبە قىلىش. بىز سوۋېتلارنىڭ ئۈستىدىن غەلىبە قىلىشنى، كرېمل سارىيىنىڭ ئۈستىدىن غەلىبە قىلىشنى، دۇنيانىڭ بۇلۇڭ-پۇچقاقلىرىدا ھەر قايسى ھەرىكەتلەر يۈز بەرگەن، شۇنىڭدىن غەلىبە قىلىشىنى ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ كۆزىدە تۇتساق، ئامېرىكا قوشما شتاتلىرى ئۇرۇش قىلماي غەلىبە قىلىش، خىتاي تىلىدا بۇجەن ئەرشىڭ. ۋەتەنداش، ھازىر بۇ يۇتۇبنىڭ ئۈمىد ساداسىنىڭ بۇ سۆزىگە مەن شۇنداق جاۋاب بېرەي. لېكىن ۋەزىيەت توغرىسىدا شۇنداق ئېغىز ئاپتۇ، بۇ ھازىرقى ۋەزىيەت دېسىڭىز بولىدۇ. ئېكراندا جۇڭگو كومپارتىيەسى ئاللىقاچان ھالاك بولۇشى كېرەك ئىدى. ئاللىقاچان. مۇشۇ جۈملىگە جۈملە قوشسام، مەن ۋەتەنداش، مەسىلەن، 1991-يىلى بۇنىڭ دادا پارتىيىسى، بولشېۋىكلار پارتىيىسى، سابىق سوۋېتلار ئىتتىپاقى گۇمران بولغان كۈنى، يا 3 كۈندىن كېيىن، يا 5 كۈندىن كېيىن جۇڭگو كومپارتىيىسى ھەم شۇنداق تەقدىرى بىلەن ئۆزىنىڭ تەقدىرى ۋە قىسمەتلىرىنى ئاياغلاشتۇرۇشى كېرەك ئىدى. بۇ تەبىئەت يا ئىجتىمائىيەتنىڭ قانۇنلىرىغا ياكى تارىخىي تەرەققىياتنىڭ قانۇنلىرىغا ماس كېلەتتى، ۋەتەنداش. بۇ 30 يىل ئىسلاھات قىلدىم، دۇنيا سودا تەشكىلاتىغا كىردىم، دوللار خەجلىدىم. مەن ئەمدى دۇنياغا خوجا بولىدىغان، زومىگەر بولىدىغان ئورۇنغا كۆتۈرۈلدۈم. ئامېرىكا بىلەن ئېلىشىمەن، ئامېرىكا بىلەن تېپىشىمەن، ئامېرىكا بىلەن تەڭ ئولتۇرۇپ، تەڭ قوپىمەن دېمەي، ئەگەر ئەقىل ئىگىسى بولسا، سابىق سوۋېتلار گۇمران بولغان كۈنىلا، 3 كۈندىن كېيىن يا 5 كۈندىن كېيىن تىبەتتەك، تەيۋەندەك، ئۇيغۇرىستاندەك، ئىچكى موڭغۇلىيەدەك دۆلەتلەرنىڭ ھوقۇقىنى، مۇستەقىللىق ھوقۇقىنى ئېتىراپ قىلىپ، بەلكى بۇنىڭدىن بۇرۇن خۇياباۋ شۇنداق قىلدى. 1980-يىلى خۇياباڭ ئوتتۇرىغا قويغان ئالتە ماددىلىق سىياسەت بۇ مۇستەقىللىق بېرىش. ۋەتەندىشىم، بۇ مۇستەقىللىق بېرىش. بىزنىڭ ئارىمىزدا نۇرغۇن كالۋالار بۇنى بىلمەيدۇ، ھەرگىز چۈشەنمەيدۇ، بىلدۈرەلمەيدۇ. مەن بۇ كالۋالارغا شۇنى ئېيتىپ قويايكى، دۇنيا خەرىتە، دۇنيا پارچىلانغان دۆلەت-دۆلەتلەر ھازىر 200دىن ئارتۇق دۆلەتكە ئايلاندى. ئۇلارنىڭ تەشكىلىي ئاپپاراتى بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى ماقۇللىغان قانۇنلار، پەرمانلار، دېكرېتلەر، بۇيرۇقلار، سىياسەتلەر، سىياسەتلەر ئەمەس، تەرتىپلەر، نىزامنامىلەر، مۇشۇلارنىڭ ھەممىسى دۇنيا خەلقئارا جەمئىيەتنىڭ جەمئىيەت تەلىپىگە ئۇيغۇن كېلىدۇ، ۋەتەنداشلار. شۇڭا بىز، سىز ھەم ئۆزىمىزنىڭ تەقدىرىنى شۇ دۇنياۋى تەرتىپ ئىچىدە بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ نىزامنامە، قائىدە، پىرىنسىپلىرىغا توغرىلايمىز، ۋەتەنداش. بىز ئەمەس، ھەتتا بىزگە كۆڭۈل بۆلۈۋاتقان ئامېرىكا قوشما شتاتلىرىدەك دۆلەتلەرمۇ شۇ خەلقئارا تەرتىپ، خەلقئارا قانۇن بويىچە ئىش كۆرىدۇ، ۋەتەنداش. مەن مۇشۇ سۆزۈمنى ئاخىرلاشتۇرۇپ، ئارىمىزدا كالۋالارغا ئېيتىپ قويايكى، ئۇ دەپتەردىكى ئۇ سۆز، بۇ دەپتەردىكى بۇ ھوقۇق، ئۇ گەپلەرنىڭ ھەممىسى، ئەي كالۋالار، ساڭا ئەكېلىپ ئالدىڭغا تەخسىدە لەغمەن ئەكەلگەن دەپ ئالدىڭغا تاشلاپ بېرىدىغان نەرسە ئەمەس. ياكى لېگېندا ئېلىپ كەلگەن پولودەك يېۋېلىڭ مانى خوجام دەپ ئالدىڭغا ئەكېلىپ بېرىدىغان نەرسە ئەمەس، ئەي كالۋا. تارتىپ ئالىدىغان نەرسە. ھوقۇق تارتىپ ئالىدىغان نەرسە، بېرىدىغان نەرسە ئەمەس. چۈشەندىڭمۇ شۇنى؟ بىلەمسەن مۇشۇنىڭ مەنىسىنى، مۇشۇ گەپنىڭ، سۆزنىڭ مەنىسىنى؟ سەن سۆزنىڭ مەنىسىنى، گەپنىڭ مەنىسىنى چۈشىنىدىغان ئادەمدەك ئەمەس. چۈنكى مەن سېنى كالۋا دېدىم، كالۋا. يېقىندا سېنىڭ يەنە بىر قىلغان ئۇيغۇر توغرىسىدا ئىككى جۈملە سۆزۈڭ باركەن، مەن بۇ توغرىدا توختىلىمەن تېخى. ئۇيغۇر دېگەن مىللەتنى ھاقارەت قىلىپ سۆزلىگەن سۆزۈڭ باركەن، مەن ئۇنى تېپىپ چىقتىم. مەن سەن بىلەن تېخى سۆزلىشىمەن ئارىلىقتا. مەن شۇڭا سېنى كالۋا دېدىم. ئاخىرىدا كالۋا بولساڭمۇ چۈشىنىپ قويغىنكى، نېمە دېدىم؟ ھوقۇق بېرىدىغان نەرسە ئەمەس. ھېچكىم ساڭا ھوقۇق بەرمەيدۇ. ھوقۇق تارتىپ ئالىدىغان نەرسە. سايلام ئارقىلىق تارتىپ ئالىدىغان نەرسە. نامايىش، كۈرەش ئارقىلىق تارتىپ ئالىدىغان نەرسە. گېزى كەلگەندە ئۇرۇش ئارقىلىق تارتىپ ئالىدىغان نەرسە. ھوقۇق ئۇ تارتىپ ئالىدىغان نەرسە. بىلىپ ئال جۇما، ھەي كالۋالا. ھوقۇق ئۇ بېرىدىغان نەرسە ئەمەس، تارتىپ ئالىدىغان نەرسە. بىز بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ نىزامنامىسى، قائىدە، پىرىنسىپلىرى ئۇ بۇ دېدۇق. گېزى كەلگەندە ساڭا ھۆكۈمرانلىق قىلىۋاتقان خىتاي بىلەن تىغمۇ تىغ، تىكمۇ ئولتۇرۇپ، تىكمۇ تىك ئولتۇرۇپ سۆزلىشىدىغان پەيت كەلگەندە، ما ھوقۇق، ئۇيغۇرىستاننىڭ ھوقۇقى مېنىڭ، قايتۇرۇپ بەر، مانا قانۇن بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ، مانا نىزامنامە بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ دەيمىز دەپ شۇ كۈرەشنى قىلىۋاتىمىز، دەيمىز دەپ ئامېرىكىدا دۆلەت مەجلىسىگە يىغلاۋاتىمىز. ھالىمىزنى ئېيتىۋاتىمىز. بىلىۋال جۇما ۋە كالۋا. ئەڭ ئاخىرقى بىر ئابزاس. جۇڭگو كومپارتىيەسى ئاللىقاچان ھالاك بولۇشى كېرەك ئىدى. بېيجىڭدا قورقۇش لاغىلداپ تىترەشكە باشلىدى. ياكى بېيجىڭدا قورقۇش بىلەن لاغىلداپ تىترەش بىرلىشىپ كەتتى. ئەسلى ماۋزۇ، كومپارتىيە ئاللىقاچان گۇمران بولۇشى كېرەك ئىدى. مىليوندىن ئارتۇق ساقچىلار ۋە ھەربىي قىسىملار ھازىر بېيجىڭدا كوچا-كوچىدا پوستقا تۇرۇشقا باشلىدى. بېيجىڭ شەھىرى پۈتۈنلەي قامال قىلىندى. خۇددى دۈشمەن يېتىپ كەلگەندەك. خۇي يەننىڭ جۇڭگوغا نەزەر، 8-ئاينىڭ 29-كۈنى يۇتۇپ. باشتا ئېيتتۇق، ۋەتەندىشىم، مۇشۇنىڭدىكى بۈگۈن سۆزلىگەن مۇشۇ قىسقا خەۋەرلىرىمىزدە ھازىر بېيجىڭ بىر جىددىي ئۆزگىرىش دەۋرىگە كىردى. بېيجىڭدا بىر جىددىي ئۆزگىرىش يۈز بەردى. بېيجىڭدا بۈگۈن ھەربىي ھالەت، پۈتۈن مەملىكەتكە ھەربىي ھالەت ئېلان قىلىش مۇمكىنلىكى يېتىپ كەلدى. جاڭ يۈشيا ئۇنداق دېدى. شى جىنپىڭ بۇ ھالدا قالدى. دېمەك، ھازىر قىل سىرات، تىل سىرات كۆۋرۈكى ئاستىدا. تىل سىرات كۆۋرۈكىنىڭ ئۇ تەرىپىدىن بەلكى جاڭ يۈشيا ئۆتۈپ كېلىۋاتىدۇ، بۇ تەرىپىدىن بەلكى شى جىنپىڭ كۈتۈپ تۇرۇۋاتىدۇ. مۇشۇ ۋەزىيەت ھازىر بېيجىڭدا، مۇشۇ بۈگۈنكى سۆزىمىزدە مۇشۇ بېيجىڭدا شەكىللەندى دېسىڭىز بولىدۇ، ۋەتەنداش.